السلام علیکم سنگت، کیا حال ہے؟ خیر ہے، خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بالکل نگ ہو؟ میں ٹھیک ہوں، ڈنڈ ہوں۔ اے لوہے پہاڑ دا کیا مسئلہ بھائی؟ اے ہانس گھوڑا ہی ہے، تے بھیبڑ مخلوق کوں مدے کڈھی پیا ہوندے۔ اللہ برباد کرے، ست شادیاں پہلے کیتی پیش، خانہ خراب تھیوے، جندا مریا ہوئے، شالا کوجھا تھیوے، ایہو لوہے پہاڑ۔ کتھوں ایہو ان ترٹے بھائی، شالا گندا رمبی دے منہ والا۔ سنگت کوں بس ایویں تنی ہے، مخلوق تنی پئی ہے یار، اساں آکھے تے بس اساں اڄ ویڈیو دے خلاف بݨا ݙیکھوں۔ ہک پرنیندے، ٻی چھڑیندے، کیݙے کریندا کھڑے، ہک میکوں چا ݙیوے، میں ہی وداں وانڈھا وداں۔ 4-5 سال تھی ڳئن، سوچدا ودوں یار۔ اے لوہے پہاڑا، تیکوں ساݙی کمنٹ، ساݙا نمبر ہی اساں بھیڄیندے پیوں تے میکوں ہک ݙے یار، انہیں پنجے چوں ہک ݙے تے تیں کنوں تیݙا کم نہیں۔ ٻیا سنگت، لو you تھی ڳیا۔ توں گھن وسا توں۔ مندے کڈھ گھنے سے کݙوں۔ ہاں، بھیݨ کوں یار۔ مندے نہیں کڈھݨا۔ اللہ دی گھن، گھن۔ سنگت نہ خیر صلاح دا کر، چھک دا آکھ۔ آکھ گھن۔ ہیں؟ ہاں، اٹھی ڳئی ہجڑا۔ ٹھیک ہے۔ اٹھی ڳئی۔ آ ڳئی دھمال، آ ڳئی۔ آ ڳئی دھمال۔ ارے مار دھمال آ ڳئی۔ نہیں، نہیں، چل، اللہ نے کہنا۔ کیا آکھو، کچھ نہیں۔ خوش، خوش۔ دڑ، دڑ، دڑ۔ بس کر، ہݨ بس کر، بس کر، یکی میری ویڈیو نہ بݨا۔ توں مسات دی ماں۔ او نہیں ہلیندا۔ او آہدے سی سی ڈی آپ ہوسی سعودیہ دے وچ۔ کم ہوئے۔ نماز تے ڳئے، مسجد ڳئے کہ پولیس چھڑتے آ ڳئے۔ شکر ہے جو چھڑتے ݙٹھے کہیں وی۔ اڄاں مسجد تے بھڄدا ودا میں۔